سلام زخبركم تخاطاتلتي ايرتران ميديا نيتورك لومي افولي ناين دحصنوت بوتا ابقحوتا ابس مراينا نركب مس هببتي international ተወዳዳሪት ሞሳና ደበሳይ ተቀዳዳሚት ብሽግለታ እዩ ሞሳና ደበሳይ ካብ አብራኽ እንደ አቶ ደበሳይ ካብቶም ሐሙሽን ሃገራዊት ጋንታ ቅድድም ብሽግለታ ኤርትራ ወኪሎም በበዋኑ ዝተሳተፉን አበይት ሁጡር ዓወታትን ዘመዝገቡ ስድራ ሎሚ ሞሳና ቅድሚ ዝተወሰነ ሳምንታት ተመርዓ ኣብ ሕጽኖት ያትርከብ ደላ ባርከስ ሕጂ ምስኩቡር በዓል ቤታን ምስ ወይዘሮ ሞሳና ደበሳይን እንካይድ ዕላል ክትከታተሉ بخبري نعدم هراي امبار مجمرتا انكو حقوسكم غمي الله حصنوت مجمرتا انا زخبيركم بمتاخم عدل بمهابكم عزيزه مسكنكم بروخات حواتي حصنت طبقالو طبق كاير الله خمس ريو هراي امبار غويتانا اب حصنت سلتركبو غويتانا روبيل صغاي كمي الله حصنوت مجمرتا نزع عدل زتابكمنا نمسكنكم قتيلوخا حصنوت بتعم صبقالو كساب حجي نستماور لنا هذا سمونون تعرفنا له نزازه مالتي بتاعم صبو اغايش كمي مستي زلكم ومنا تشجيرهم دو مزنا كورونا وان قميكم دي خمي يالوتي هواهونا حصنوت دحني صبقالو تسفكا زياده مرعى سلازي تعدمه بمخنيات كورونا مالتي اب حصنتي زبصح زله دارغا صبقي زله بزحي تشجرنا هو مستوى بالنسبة لك والسبك متأكد له زيادة تقبله شوية خاتعل له خفيل كامبر قبل كورشاب شكلتها توضيح خاص بزح جزيت تركبنا هنا تسوي تعلل مالتي بزغون لكن بخميهم بشكل تاريخهم تبارابيتكم قال خمين يرتمر عسكي كود تمرعكم بشكلتها يكون نيرو بمكينة بحند مكينة نيرة سايكل كا مساليتات تذكروا ناي موسانا إلنا ناي كورساتر أمتينا مسال جرنا مالتي أنا خميلو من نيرة بشكلتا جيركي نوصدكي ولا قليلو من جنس دراويتجن أيكوني 10 عامات مولو عم بشكلتا زويرة هيجس كاب عرب ماكينة ريكابر كجبر إلا عادي بقى برسو مش كتعريبه وأكيدني بقى أكيدني أخلي نحجز قال عرب لو تأخذنا النيلة بختاجر ما ذكرت عجن نتي نعمة عزت نحن موياي مالتي جزيو خورنا أخيلو جلس لزي كنا سنة موياي كبل عفتي زجوبر كنا بريودين مدلات سلتات جلا أو بناي بشكلته مكردمي بخما تسائل مالتي بخميهم تفقري ما بزحت جزيسي تقدمت بشكلتا مخ حيالات قال يدفراني بخميكم تفقر جميركم وانا بحضر بتحكم بتزبالك ياكو حكي وتهوبنات ويم تم فلوطات نايز هاجر ابزخون عالمسي نخت دفروم ويم سلام نختبلهم بزح انتاشمي كبدي لك جن فقري ها نخلي بسعر مالتي تدلي سبكا قد مسواء توسديخا كتصرفيخا ويم كتنعاقيخا حديث لدلو نحادي خا قدني خا مسواء تختوسن مالتي انا خانه موسانون مسرا اخوها بتوبنتا بخال بخلو وغنا مسرا اخوها انا مسرا اخوها فتيا مالتي نفقرون حتيتيا مالتي كانت الفرح اخو خايت انحن لوها بتزحتت كيها بتي عصف خوينا كابتر حسب كون لعل حمل ليسات لي مالتي هبت بمخانه طرح دي غفكيركا تيفوزا دي خانيركا بخميت ليلا خمسي هراي لا عصف ملي سهلكا كنت انا مجمرت انت يخلكا اسكي مجمرة أنا بوبنتا بقوله فلت نيرة كلايكا بقى نزاقو الزياس كلا لياس هلني لي بقى مسرع خاص فتية مالت نعيت خونيا إلي نعيت خونيا مبليكا بقى سلد ما رختني بقوله انتنا مالتي مولو خينا سلد أنحتنا أنا دفير حتى وسينا مالتي قدم بشكلتا تكاتاتلو دنيركا خم تعذاب خم تفوزو وي تقرار ما ينيركا دغ قدم بشكلتا كو دارغا خاب كلتشن 10 ديشن 10 شوعتن كبابي تقاتاتي لي سخا افعبت تعليم سورنا عرفتنا او كورساتر سلنا بروس دحر تعليم سي كنا كتكاتاتلنا مصا سلدو نبرو تا غداي كان نعم كتكاتاتل لي خيدم تا ميتات كان تفطيرا مالتي هراي امبيتي موسانا خمي خن نتناي فقري انغدوت كمي طلب كمي تقبلكنا نعاي كل نجر بقى همزه خاف تصفيت وصاي مالت تافتشعوان بزح قال تاشمين يرن مالتي قال هيوت نيرني نعو اوريدي كانسل كوين تسعتي بقى دحر حجي مزمل كعنياتات زبحالو ودات كباسي بقى ايدلينن يميلس
ودي بقى زخون زمت ولا يخون تيفوزي يخون زخون يخون زمت أنسبسي بقى عندهن تعش مهينو ويتعبي تالو ويقال مش بزح سلزرعه مست بزح زفلطه مالتي بزح عين السب سلازركب بقى سكيحه ولا حنت قم ነገር ከም ዘይብሉ ካብልካ ዕኛሲ ካፍቶም ዘጋጠሙንስ በቃ ሕጂ ወደሐርዳ ደሐርገን አጋጣሚ ንሱ ከም ዝበለካ ማለቲ ሪኒ ብዙሕ ክላለ ውን ይሐስብ ነይሩ ኢቭን ኣብ ፌስቡክ ጽሕፍ ላይ አድረሱ ገለ أنا كان أي تقدس كل المالتي بركس أي رأخون تحق زربها أي رأخون تيز صحافة اللي جلا ده حرجن بترين نجوهن ناخد كله دكان اللوا أبغى ضيف أقعد أمي تقوله ندا تشكلسا كان في حلم استعلقه شعون السوريني مزيت لالين مالتي even لما تقوله تبقى ودي جنتاي مترجم ملك عني عنده خيني لس بقى كلا ترجم يقولني لا بقى سئل كاي لجت قوي محرمتي سلاميلني تلالنتي فوزخي اجهن في عقليلني دحركا صنيحه تايدا تا ماسنجر كسايت سرحني تليفوني شميا وطيحي فقدي فلكسي اي راخيان قليلني انا كندي لما خدول برحق خانيركا قليليو بل حنت قدسك خمصخ جن تليفون دحنك عيريله تليفون تلاويتنا مالتي دحر أريد أنا أفتح شو ساعات بقى كابز ساعات زي ما سزول هي وقت تمارعي مش نقول عندك أنستيو نتن تمارعين زوجة فوق مرأة خوينس تقعد مشكلة أبزلوا مسبع البيت يدما طبق ردد هاليني بمردة مالتي كقول صلوز بالحساب نيرني كم زيتي وصل لغرب كيرا بلا خاص ما قرأتو كريو إلى مالتي كم زبل حساب نيرن أريد شعوس جونك روبيل كما تأن خلصي كم زي ودي بقى حجيدة كنا الرخبينا مسترخبنا جن ودي تا دليتاتيس كنا قرلني ماس نزوره تويكا خمزي سيلكا جزيان من واحد جل زي كونس قلت إفنا هنود خمزة لنا سعبت خوينا سعبني زي سعبت خوينا جن بقى عيناتيني مالتي كم تزقمت كوها كخيري ويلا تحسب ودي دحر سو منا نيراتا ناي شاهي جزي استواصرنا اباشعو انا كمزن يزدلي كمزن كذا مساله هيوتك حليفه حجي نزري اخ تسعبني يعني زياده خصاي زغبركا نحن زي متشاكا خوينه كن كحب حجس كقرصالو كل ነገር انا كن نقوم ነገري ገደገለ مسولكو سوا كل ነገር كم تستصبي صنيح مالتي جونكا جونز بلا زله خجل صواعي افتي سون مرعز وصنالو ويكا غزيو ينا ترخيبنا مالتي سخا خم حسابو خوين صنيحه بقى بخما ودينا مالتي اورحن 3 سومنكا تحصينا مالتي كندي زاكل غزي غبر زي تعللوا دلهم كندي ناي فرق غزي حليفكم يا نفهم نغراتيكم بزح غزي احلفنا مالتي انا ماس بزح هيوت سلازراخو تغزي موساد ادلاي نزلو خوين تسمعن مالتي اتشعف توعي صبو فقرن كلنا ينا وسينا اوريد كافتا نلالس دحر الصومن تاناي شاهي غزي مس وسدنا دحري اخا اوافتا معلتي اوسينا مالتي كابا ورحن 3 سومن طراينا صنيحنا كابا جن تاناي حص مدبنا غيرنا مالتي هراي موسانا اسكتي خالي هيوت بلي دلخي كتعللنا فقادنيا دي واصقم يبلن مالت تخالي هيوت زبلك قديمه اركنا تفتينه تزلو ابهو بدنت كوين كخاص تزلو قلت امطمسي تري يا مالتي ولا ماس بزح غصاتي خاطري بزح نغاري خاطري مالتي حجي مس كوميتا تمازازيني انا ولا تعرف تفتينا زبلك خاص اي سلطن كل ነገር مالتي حجس بقى دحر دغيمسي كل المبال سايد لينني تنقوم ነገር زخون سبسي شعو قلطيفو سلخوسن سلازخل بخومي بقى زيا نقوم ነገር ترا زحسب كوين سبزي
كنقري انت دا نقوم ነገር زي حسبت خوينا ግን باغو خله يلي بزبل حساب مالتي حراي ጎይታና ሮቤል ከናትካ ናይ ስፖርት ህይወት ኣብ ምንታይ ከተነጥፍ ወይስ ቲፎዞ ጥራሕ ዲኻ ሆንካ ትስዕብ ነርካ እንታይ ዓይነት ዝምባሌ ለካ ከብቲ ምክትታል ኣነ ኮ ስፖርተኛ የኔራ ግን ኣብ ቀድድም ሳይክል ይኮንኩ ኣብ ተጻዳይ ኩዕሶ የኔራ በቃ ድሕሪ 3 ዓመት ግን ቋሪጽ የተጠባቢል ያለሁ ማለት ካላይ ዲቪዥን የኔራ ዝበዝሕ ህይወተይ ቀዳይ ዲቪዥን ካምስ እንዳ ሰገን ኮንስትራክሽን የራ ማለት ከመይ ተቀቢልካ ያስኻቲ ዝሓለፈ ህይወታሲ ብኸመይ ኻት ናትካ ርዲኢት ኣብኡስ ከመይ በቲ ዝሓለፈ ህይወት ኮ ኩሉ ሰብ ግድን ይውኸም ክሓልፍ ናይ ኣብ ህውባት ደሎኽ ግን ብዝተዓጻጸፈይ ማለት ብዙሕ ሰብ ስለድፈልጡ ኣብ ብዙሕ ሰብ ካ ይሳተፉ ማለት ኣብ ብዙሕ ሰብ ካ ፈልጦም ብዙሕ ህይወት ካ ሓልፉ ማለት ግን ድናትና ኮ ተዘይኮነ በቲ ናይ ሞሳና ህይወት ዝሓለፈቶ መጀመርታ ምስተላለና በቃ ከምዚ ዓይነት ህይወት ሕሊፈ ከምዚ ምስበለትኒ ኣነት ህይወታ በቃ ግድን ክሓሳለኒ በቲ ካልኦ ዝበደልዋ ኣነ ግን ናታ ክሓሳ ኸውናለኒ ለይ ቀሪበ መጀመርታ ንምንታይ ስለደለኽዋ ግድን ኢኻ ካፍታ ኣነ ድፈልጣ ሓዳሽ ፍጥረት ንዓይ እምበር በቲ ዝሓለፈ ታሪኽ ህይወታ ይኩንኩን ድፈልጣ ኣነ ካብታ ኣነ ዝላለየላ ግን ብድሕሪኡ ደሎ ኣነ ዲ ክብድላ ወይ ካልእ ሰብ ዲ ክብድላ ካብታ ኣነ ዝተላለኸላ መዓልቲያ ድፈልጣን ሞሲ በቲ ህይወት ዝሓለፈቶ ከዓ በቃ በዲለማ እምበር ክሳብ ሕጂ ከም ደይበደለት በቲ ዕላላ በቲ ኩሉ ነገራታ የርእየ ማለት እዩ ሕጂ እዚኣ ሰብ እዚኣስ ክትብደላ ይግባኣን እዩ ኢለ በቲ ዝሓለፈቶ ህይወት ብዙሕ ሓሪቐ ማለት እዩ ቀደም ተትረኽባ ነበርኩ የድብል ነይረ ንምንታይ ብዙሕ ህይወት ይሓሊፋ በቃ በቲ ምስተላለና ግን በቃ ንዓይ ከምዚኣ ሰብ እዚኣ ሳይትብደልኒ አይደ ክኸስራ ይብለኝ ካስር ድበልኩ ሓደ በቲ ህውብነታ ቀዳመይ ግን 9% ግን በቲ በቃ ምሳይ ኮይና ምሳዕለለትሲ እዚያስ ንኹሉ ትኾነ ተቀራዳሚ ጥራሕ ይኮነት ተቀራዳምቲ ናይ ገሌን ርኤና እንትርፎ በቃ ናይ ብዙሕ በቃ ኣብ ኮርሶን ኣብ ምዝንጋዕ እንርከባ ሞሳና ግን ከም ዓይነት ኣይኮነትን ድሕር ኮርሶ ኣብ ገዛ ኣደያ ኣብ ኮርሶኻ ከም ትሪዋ ዋዕሮ ክንብላ ንኽእል አንበሳ ናይ ሃገር ጅግና ሓበንያ በቃ ወማ ዓይነት ህይወት ሰብ ስለደኾነት እዚኣ ሰብ እዚኣስ ክትከሰር ብምንም ተኣምር የብላን ትናይ ኮርሶ ኩሉ ዓለም ሙሉእ ድመስከረላና ኣነ ብውልቀይ ፈልጠ ንሕዋታውን በዓላ ማዓስ ከም ተርክበሉ ንዖም ኣልያ ገለ ሳኸት ናይ ቅጫ ምስንካ ዲገለ ፈቲንካ ዲኻ ተኣማሚንካ ወላ ከመይ ኣብ ሽክለታ ጥራሕ ስለተሕልፎ ነበረሲ ኣይሰጋእካን ኣነ ወላ ሓንቲ ይሰጋእኹን በቃ በታማ መጀመርታ መዓልቲ ምስ ረኸብኳ ምስ ስድራ ወይ ቤተሰብ ካደ ምህላው ሞሳና ድሕር ሳይክልሲ ሓላፍነት ናይ ገዛ ተሰኪማ ከም ትኸይድ كل مسألتني ولا حنتي أي سجع خلان أي فتن قوان كا هو حليفة بكام إذا كله حليفكم موت ناي فقري استوى جيزة أبكم نجار مسبت حكم متى عينت حجوز تسمعكم بخمي كتقول تقولوا موساناس كي وا أنا كا نقلت إيه بلي ماس كم زعين السكر كبيرة حسيبي فلتني كان زول قخا هم جمرته هم تخلى أي لا كان دينا يكون نجار كيركب لا ولا ون أريد نعيون درجة مساتيو نعي بخلط عامتي زعبين مالتي أبز عد مزي ما خمس عين تحسس بخا حسب مون السن بعلو تسكى من أي صدرك وحوله تزيك ألفجن بك حلف نتناي نفسه تسكي مزخيت سبي بك حلف نتاو خينيو نفسه بعلو زمن رح زنا برسبيو بك بخمس سوا امبردخ ما تناي بحق أديو قالي أزول سلمتاي ما بزحته بك ما يستي زبل قال يزبهال جن كندينا أشونا لو مالتي قم نجر زجبرو إلى حسيبة ولا تنقم نجر كحتى نهلو ما استجريمة كسب كندوس وسندي يلي يحسبني را مالتي دحر نحاول كرخو بدلي نمخسب مالتي مخسب حاوي سلازل زعدي نمخسب مسرخو بخا زيادة مخسب حاجة اللي عليه فتيبه مالتي وبالدعمي بولايت زخنا سبي لؤمي عجوز كل نجر بقى ولا نايت أواي بحر في الليون أنا وعيلي سوز حليليو كل نجر بقى حاوي فتيبه بقى زي عب معلو بتيح خريو على النمبر بقى قالت خوين أنا نعخي يلو فكر لي حكي كي تخري يلو
روبيلك انت تسمعك انا كو بقى افتا دحر ليلا ناس دحر ورحن سمون يتخون دلا ورحن ثلاث سمون يتخون دلا تا ناي قال كده زخونه سبكا حاطيرو بلك زناي ورحن ثلاث سمون ليلاهم سي حاطيرو يبلنامو توسانتات ግን በቃ መጀመርታ ማዓልቲ ያኻና ሓደ ሰብ ትመስሎ እንኹሉ በቃ በኹሉ አንፈትኻ ምስ መዘንካዮ ሰብስስ ይበቃኒ ኻትብል ጊዜ ናይ ሙሳድ ትርጉም የብሉን ኮይን ናይ በታነ ዝወሰን ኩላሲ ትርጉም የብሉን ጊዜ ሙሳድ ይድብል ድሕረ ቃል ኪዳን እሳርናኻ በቃ አነስ ሕጉሴ በቃ ተረጋጊው ተረጋጋ ህይወት ድሕሪት ነበር ወላ ሙሳናውን ካብት ምሕታት ካብት እንታሽሙ ካብ ኩሉ ያሓት ድሕን ምንታይ በቃ ና ሓደ ነገር ኣብ ህይወትካስ ሓደ ስጉሚት ንቅድሚት ትኸይድ ኣለኻ ማለት እዩ ብጣዕሚ ኣነ ሕጉሴ በቃ ንዝዓለልኮ ሰብካ ወይ ንስድራይካ በቃ ንሞሳና ከምዚ ኣብ ሕፀ ንበፅሕ ኣለና ቃል ኪዳን ኣሰራና ምስፈልኩም በቃ ዝበዝሕ ሰብ ሰንቢድ እዩ ንምንታይ በቃ ኣብቲ ህቡብነት ደለውስ ዋ ከየሸግሩኻ ገለመለይ በቃ ኣሸገርቲ ይኔሩ ግን ቆም ይኮነን ይለ በቃ ኣነ ምስዓገትኩም በትዘረባይ ብመጠንካ በቃ ጸጋሚ ይብልን ምንታይ ኣነ ስለደወሰንኩ ካለ ሰብ ኣብ ህይወተይ ኣቲኹ ስነለይ ስለለይከ ከም ማኽረነ ተዘይ ኮይኑ ጅበትናቲ ውሳነ ኻት ዓዊት ኣለኹ ማለት እዩ ሕጂን ኣብ ናይ ሞሳና ድሕረ ባይታ ክንመለሲና ሞሳና ኣብ ናይ ስፖርት ህይወትኪ ናይ መጀመርታ ተዓዋዊኺ ሓሳስ ስእልኳ ተለኒ ዝያዳ በዓልኺ ተኸታተልቲ ኤርትራ ሚድያ ኔትወርክ ከተብርህልና አጀማምራይኳ ካብ መጀመርቱ ሞሳና ደበሳይ ካብ አቦይ ደበሳይ አብርሃ ካብ ደይ ኤልሳፍትዊ ኣብ ስመራ ተወሊደ ማለት እዩ ድሕሪኡ ናይ ቀዳማይን ካላይን ክፍሊ ኣብ ቤት ትምህርቲ ያማንኤል ተማሂረ ካብ ወገን ኣደይውን ብሞት ስለተፈለየት ኣቦይ መናብሮ ይغير ማለት እዩ ናብ ጻዕዘጋ ይኸይድ ንዓዲ ይኸይድ ኣብ ኩሉ መናብሮ ይምሶበ ይቀየረ ማለት እዩ ካብዚ ይቅጽል ትናይ ትምህርቲ ግዜኮ ጽቡቕ ነይሩ ብጣዕሚ ኣቦይ ዝያዳ ባዕለ ጥራስ ክግንጽ ልከጽነ ገለ ክስታይ ምስ ገበርኩስ በቃ ማራ ይግረም ነይሩ ማለት እዩ ባዕለ ኣጽናዕ ኸይተባልክ ኣጽናዒ ገለ ልስ ብጣዕሚ ክስታይ ይገብር ነይሩ ድሓር ሓደ እዋን ብልጫ ወሲደ አትክል ማለት እዩ ኣብ ራብዓይ ክፍሊ ካኹም ብልጫ ኮስዲ መስኮቱ ኣይወሰት ራብዓይ ተወጤ ድሓር ድሓን ዛጓላይ ኣነ ብልሽዑ ብልጫ ተወሲት ክብሽክለታ ክገዛልኪ ይልኒ ሽዑ ኣይወሰትኩን ካብ ሳልሴት ናብ ራብዓይ ስለተገምጠልኩ ሞደሓን ታዝበልኩ ፕሮሚስ ናይካ ኩሉ ቀዳማይ ብልጫ ዳርጋ ምስቶም ቀዳሞ ስለተሰርዓ ክጸገም ይብልን ኢሉ ብሽለታ ገዝዩ ይብን ማለት እዩ እዚ ጓል 10 ዓመት ከለኹ ትጽልዋ ሓዲርኒ ንዓ ከብል ንዓ መሊኸያ ዝያዳ ዜሮ ማኖ ክፍኑ ከም ደሌተይ ክስተኽገብራ ማለት እዩ ዝያዳ ዕድል ረኺበ ድሕሪ 4 ዓመታት ማለት እዩ which means ድሕሪ 4 ዓመት ይኸውን ኣሎ ኣብ ናይ ቤት ትምህርቲ ውድድር በቃ ክሳተፈለን ነቦይ ታሽሙ ገይረ በቃ ተሳተፍት ኮንከ ኸይትኪ ንሕዋት ክሕተትዮም ተወከስዮም ክትሳተፊ ገሊልን ሓገዝ ተገበሩልኪልኒ መጽና ብሕዋት ያስመራ ማለት እዩ ብሽክለታ ሃውን ክብሎም ሰም ብዙሕ ጽቡቕ ኣይተቀበልዎን ትምህርቲ ክትገብር መሓሸ ኣብ ትምህርቲ ዝያዳ ራእያ ስለነበረኒ ተትገብር መሓሸ ኣብ ዝዓዲ ብዙሕ ምዕባለ የለን ናይ ደቀ ኣንስትዮ ተኽትገብሪልኪ ካብ ትምህርቲ ክትቋርጺ ኢሎም ቁርብ ተጻሪሮምኒ ሽዑ መቸም ይቦም ንብሽክለታ ድሓር ግን ባዕለይ በቃ ካብኦም እንዳተሓባኹ በርከ ኢሎምን እዮም ጽባሕ ተተዋዳዲስኩ ድሕሪ ኣብ ውድዳር የለን ኢሎምን እዮም በዚያ ግን ይዝከረኒ በቃ ካብኦም እንዳተሓባኹ ኣብ ትሬን ንዖም ትርእዮም ናብ ዝኾነ ወሰን ገዛውቲ ዲ ወላ ግራት ዲ ገለድ ናብ ድኾነ ይዳቱ በቃ ከይሪን በቃ ካብቲ ጽርግያ ክእልልን ኢለ ሕጂ ብኸምዚ ሓሊፉ ማለት እዩ ድሓር ግን ሓደ ሓንቲ መዓልቲ እንደፊረ ናይ ፌደሬሽን ዞባ ማእከል ውድድር ተኣትየ ግን ወላ ሓንቲ ይብልኒ ኢለ ደፊረኻ ኣትየ ማለት እዩ በዚኣ ትውድድር ይቕጽል ሽዑክ ኣብ ጓል 15 ዓመት ከለኹ ናይ ሲንጋፖር መገሻ ይረክብ ማለት እዩ መጻረይ ገይረ ኣብኣ ተሰሌክት ኮይነ ማለት እዩ ሓንቲ ጓልያ ነራ ተመሪጸ ምስ ናሽናል ቲም ግን ቁርብ ዕድመ ክትንእሰና ኢሎም ካለ ካባይታ ዓቢ ነራ ሰናይ ተርኣያና ወሲዶም ማለት ናሽናል ቲም በዚ ተስፋ ይቆረጽኩን መሊሰ ቆም በቃ ፈተናታት ይፍትን
دغنا ኣብ 2011 ናይ ሻምፒዮን ኣፍሪቃ ንመጀመርታ ኣዋና ኣብ ኤርትራ ዝተኻየደሉ ኣብኻ ዕድመ ኣኸለን ካፍታ ናሽናል ቲም ወጽእ ማለት እዩ በዚ ኩሉ ግዜ መውጻእ ኣጋጥመን ነይሩ ሓደ እዋን እውን ከምኡ ሰለስተ መዓልቲ ክተርፈን መገሻ ምስ ናሽናል ቲም ከለኹ መስፈርቲ ኣጋጥመን ሓደጋ ማኪና በዚ እውን ኣቋሪጸ ከምኡ እንዳበልኩ ግን ኣብዚ መወዳእታ 2013 ናይ ኣካዳሚ ትምህርቲ ወድኤ በኣካውንቲንግ ዲፓርትመንት ተመሪቀ ማለት እዩ በዚኣኻ ልክ ነዛ ትምህርቲ ውድእ መሰበልኩ ብናይ መንግስቲ ስራሕ ተመዲበና ሃለኹ ኣፍትኻ ኣብ ቅድም ምሽክለታ هيله شعد جمهور كله مالتي تزحلف ነገራት ገዲፈስ በቃ همز ጨኪነ ናሽናል ቲም በቃ ኩንና ነታ ናሽናል ቲም ሲ ከሁሉ ግዜስ መገሻ ናይ ደቀንሲ ሓንቲ ናሽናል ቲም ስለዝኾነት ካባስ ወጽ የብለይም ብዝብል ሓሳብ ማለት እዩ ኣብ 2014 ምስ ጋንታ ዓራክ ሹዕና መጀመርታ ጋንታ ትጥርነፍ ነራ مساعة تطرنفن مستنى قدامه تطرنفنا ጋንታ ዓራክ ማለት እዩ ውድድረይ ንሓደ ዓመት ዝኾን ምስ ጋንታ ዓራክ ምስ ተሳላሰልኩ ናይ ናሽናል ቲም ጻዊዕት ናይ UCI ኣብ ሳውዝ ኣፍሪቃ ስልጠና ማእከል ይረክብ ማለት እዩ በዚያ ናይ መጻሪ ተገይሩ ምስተን ተቀዳደምተ ናይ ሽዑ በዓል ፀሓይነሽ ፍጹም ለተሚካኤል ፍስሓይ ወሓዚት ኪዳነ ምስጋና ዝባሃላ ብዙሓት ተቀዳደምት ነይረን ማለት እዩ ሰናይት መንግስት ኢየሩሳሌም ጎብሩ زينتن ديرسعن مصار تيد نبره مزين ተዋዳዲረኻ ምስ ሰለስተ ደቀ አንስትዮ ረኺብያታ ነጥብ ማለት እዩ ከይደን ሳውዝ ኣፍሪቃ ካብ 2015 ወርሕ ሓደ ከይደ 2015 ወርሕ ክልተ ሃልካ ዕለት 12 ማት ሻምፒዮን ኣፍሪቃ ኣብ ሳውዝ ኣፍሪቃ ነይሩ ተመክሮ ኣጥሪየሉ ይኽብል ዝኽእል እምበር ተሳቲፈ ግን ብዙሕ ዓወት ኣይነበረን ካብ ልክ ኣነ ዓመት ድሕሪ ኣባስ በቃ ኣብ 2015 ወርሕ 9 ኦል ኣፍሪካን ጌምስ ውድድር ነይሩ تا مجمرتا ورق ميداليا زمصا خلاባ ማለት እዩ በኢንዲቪዱዋል ታይም ትራያል ወልቂ ክሮኖሜትር አባ ወርቅ ምጥየ ኣብ ታሪኽ ከኣብ ገዛናኻ ኣብ 2007 ዓመተ ምህረት ፍርሓወይ ኮሞ ፍራቃልስ ማለት እዩ እሱኻ ኦል አፍሪካን ጌምስ ልክ ናይ መጀመርታ ቡር ኣምጪ ማለት እዩ ዚን ታሪኽ ዚን መይስተ ኣና ደጊምያ ማለት እዩ በዚያ ስዕብ ሻምፒዮን ዞባ ማእከል ነይሩ ክልተ ግዜ حنساب شامبيون كوين اللخ مالتي ناي زوا ماخل بدحري زغطل تعاوتات مالتي سلسته غزي ناي شامبيون ناي عدي ناي كرونومتر كوين اللخ كلتا غزي ناي صرغيا كوم اون شامبيون افريقيا حنساب كرونومتر شامبيون كوين اللخ حنساب كاب ناي صرغيا مالتي اب شامبيون افريقيا ها كالها بناي مجمرتا ايرترايت بروفيشنال كوينون نطليان غانتا فريمه خيدن يرا مالتي بدحري مصي ኣብታ ናይ ባህር ዳር ዝተገበረት ካኒ ናይ ሮድ ሬስ ሰዕረ ባኻ ናይ ኦሎምፒክ መሳተፍ ዕድል ረኺበ ማለት እዩ ናይ መጀመርታ ናይ ኦሎምፒክ ዕድል ዝረኸብ ጓልን ሴት ኣብ ሃገረይ ኮይነ ኣለኹ ማለት እዩ ቅድድም ሽግለታ ብዙሕ ውፃእ ወረድ ኣለዎ ብዙሕ ልኽላኻት ናይ ሻቁሎት ናይ ምምላኽ ናይ ተጻዋርነት ብዙሕ ነገር ይድሓት ሞስኻ ከም ጓለን ሰይት መጠን በትን ኣሕዋትኪ እንዳሐገስኪ እንዳተማሃርኪ ንባዕሎም ክገብሩ ከለው ድስማዓክ ንዓኺ ሻቁሎት ሶሙን ንስኽት ገብሩ ከለኽተ አንቶ ይጠቀስኪሲ ዝኾነ ነገር ከይትኾነ እዮም ሓንቲ ሓፍቶም ይመስለኒ ዝኾነ ነገር ጉዳት ከይመጽ ሽግለታስ ናይ ሓደጋይ ሪስክ ወሲድካ ይኸጻውቶ ንባዕላ ዓባይኩም ኣላ ሁሉ ግዜ ካብ ጎንኩም ዘይትፈላ ኣበባ ቀጻልያ ገሾም ኣለው ብሰላም ጥራሕምጹለይ ብሰላም ጥራሕምጹ ገለመለያ ትብለና ዓይትረኽበኒያ مش متصهم قاعد تعوت أمتيم قال لي لا تحجوس حج السخمي نزيتات حالف كينا زغل شغل قالنا حواتكي سخبوا أمت شغل يصوم بأخي عبايكم قال بيتسب كم يخ حالف كيون نزغل عوتات كترغ بغيلك وطبقت حتى أبزي كم مسكنا زدلنا عباي مالتي عباي أبا منقشة نفرحويون نسعى بشكلتها جزء أبا جساتو مالتي كم زبلكا موتنا يديس لزقات أمان نتناتو زغنا مراسة سعدة بس خوني لأن حوي قوم جرا بجساته مالتي كل جزيت شغلة تخلف فاميلكو عفتي شغلة بوزح دحاني مالتي كتصبرك توضع كلها ميريا تزيت جليسوس دحاني تي بوش توشت نفلت أجن تقرب أزوله مالتي تزبزح بعوتاتي وحقوس الناخب اللي يزدول مبر كم زخينه يسمعني عباي جن مستعباي مخانا ككلها همز جنتل يا سمارت يا كل نجار تردع even ناين سنة نجار تردع كل نجار بقى سا كمو خويني أمبر كم كالوت عديتاتنا تتخوني راماس فلت إخا نيرتنا شغل قليو نيش ودي أكمل إخا خمان قد ما خاص تحني بالطعام كبيري
عديون به وتتلسكو كم نعباية مع أنت على الشط ما بلت يزل بقى حجي ودي أكاخ متخلخا بقى أزخل وردي بفلاين عايسي واي تمرعونا تخجبرلكي أخلك إنه تزبزح بس يخيو عندي خطب لين دحين عباية حنساب زي ود أخو والله نداولكو عطني حيا أخساب حجي مالتي كومو زخف مسبرتي أقاط إيموني يرون حوي كبير بقى عبجزانا أوه مخسب دبساي بقى كبير عبجزانا بقى شاغلنا بتاع شاغلنا فرعون ترى بزح حدقاتي دقات منير بزح حدقات دقات منير بزح بشلتا سبر نيرو بتاع بقى ما سريس موسر اللي بجزانا كل جزء كم زي قد سنة إن هنا في تبشكتان نحن تسائلنا أنا كمان دخن يفرح كاب حواتي يزب القرب قاس زهون كسوة سنك تتصور قال زبل حسابي حزك يا عمونجو ده حرقن ده أكن كنا تطقينها خد أكن نزلك بزي مش كان ترى توصل كنا توانج أسي بقى هو بالتعمي مثل لا خلو ماس برد بيقولوا خينا مر درجة كيناتي برد هيبقى مخا تفاسس اللي هذا سلطة برد يا طريف أمبر كما يا بقى بالتعمي هجي كومي مالتي مزخول لجن جدا كم زلوا مسنا خالات كم زلوا مالتي كتسانا خليخا كتسبريخا بمودع كمان تركا انت تسيخا خطعوت مهانك أنا زعل من كل جزء أنا وانت سيري حادي فوقن مالتي بتصبق حاوي ناب بشكتها تمريسة بوزح نجارات على عمونجو تسفى مقرات مت زجبا كان نجارت زي رخيب كون بعابي مالتي عدلات زي رخيب كون تسفى تقرط إخا نخمز خلو أب جمت بمتاوجن بقى كل جزء ندعجا فينا مسحواتي الجخوع زي سكرتي الكاكو عوتها قلنا ده تبعها هرنا إنا نودو مالتي بخمز مخري كل جزء ده تتخخ أنا مسحواتي مالتي مس زيادة بمسايزة لو حجة مخسبن يعقوب حوي مالتي مش حوي زي ميم كل جزء يهين مين بالا بحد قد مثل زلنا ناشينا كلنا معبين من أسن سلازخنا نزار عرب كم زت خمس سلة زيادة خاء أفتي كأن زين شجرة أبجزانها كأن استشجرة فرحوي نعنا نخبجس بزح واقع خفيلة مالتي مشكلتها عشان كاي حامش سوات حادثة نقتلون تجمع أو حدا أوانون قلتي كنش حوين مخسبن مالتي قلتي بحنت شكتها زوادة دور الأوان نيرو مخسب سالساي ديفيجن توادة ديرو ود مسبلة كنش خابتنا تغير خلا ديفيجن وادة دور نيرو ساب كن زي مجمر تاخد جمهور خلص تجمع نيرو ساب جانتا زي عزو مالتي لحرجن بز توديو السقور واقع خفيلو حججن سالا سم اوكي ريتاير كوينا محجي ودي اميام كبشكلتا وريدم كنشحن فر حوين مالتي مخسبالو بس كل ነገር ናይ ብሽከታ ነገር እናዓፀወልና ከምኡ ንፍርሓወይ ከ ኣኸየ መስጎንኮ ክሓልፍ ዘይደላ ኣብ ሓደ እዋን ዋጋ 200 ሽሕ ትበፅሕ ብሽክለታ ኣበርኪትለይ ነይሩ ባጌረኻ ካፍታ ንዓ ዝሕዛ ንድሓር ከምዚ ብጭካኔ ተላዕለ መስለኒ ኩሉ ዓወት ክሓፍስ ጀሚረ ማለት እዩ ከይተሸገርኩ እዚታት ዋጋ ከፊሎምሲ ኣብ ዝብፅሖም ንሕዋተይ ከምኡ ንዓበይካ ኣቦይካ ሰረት ኣለዎ ማለት እዩ ቲ ቀንዲ ናይ ስፖርት መንፈስ أبو أمورنا زتولناها كم زي ناي سرح ناي سبورت سجبرناها أبوي مالتي ترى له دبس يعبرها حيلي ليو كم سواي زي سجريو جن نعنا حاجز الناي بوزحنا جرات بفلاي أبايكا كاب معرضها خطر الكابتي أبو أمور يزتريو معباليتات كل نجار كاب تحسس باي بوزحنا جر مالتي حاجز النيو لك زي تمهر خوي نمبر تزمهر سخال دكتور مخانة لازل ديب مسؤولك أخي أبقى مشكلة عوت عندها مزجب كسك حاجة عوت خونكي نتوم تفوزوا خون قالن موسى 50 موسى زهر كيخي ولا نهجرنا بانديرا زنبل بالكي خم كلهم حواتكي خم توم 4 حواتكي أي حماكن عوت بعوت لا تقوانا تفكي خمتي حجي أبت زدالي بيتي حدو تبلي ناي بدحر حجي مدبات كما يخون مزناي مرعاخو قداي كما يخطط أساسريا كل النجار دارجا كم زبلكه كسقل مسولكو تصبق زخون عوتات تقوانا تفيه كومون كساب زا على تمرعي مالتي زخونة أبني نحن أب بهالناتناها أمرعة تبعت حقوالنا سيتس بدحر يزدلي يلن ما تخوف ياخد سبيل قال ولا ونزقده فم مزناي دخام ناي هالكسرح تناي دق جون ختم مهارات خلون يلا زبز حسابسي
ከምዚ አይነ ገና ኣምንቃሕ ይዘለምር ከምዚ ተኽት ገብረ ካውን ለዓለስ ገለ ይብለካይ ሕጂ ኣነ ግን ዝብል ማለት ሲነግረ መንገዲ ዘመሓላልፎ ኣነ ንባዕለይ ትመደባተይ ኣቀዲመ ክነግረካ ማለት እዩ ገና ትናይ መደመር ዓኸለኒ ኦሎምፒክ ኣለኒ ሕጂ ብሰንኪ ኮሮና ን2021 ወርሒ 8 ተሰጋጊሩ ንናውየ ሕጂ ዝያዳ ማለት እዚ ዓመት እዚ ትጻዕሪ ወላውን ናብ ዞባ ማእኸል ኮርስ ክህልወና ይኽእል ግን ዝያዳስ በቃቲ ጠመተይሲ ኣብዚ ሰዓር ብዘይ ገድስ ማለት እዩ ኣው ግን ዝያዳ ነዊሕ ኪሎሜትራት ንልዕሊ 60 ንልዕሊ 160 170 ኪሎሜትር እናሰራሕኹ ነታ ኦሎምፒክ ዝያዳ ምድላዋት ክገብረለየ ተቐሪበ ዘለኹ ምስ ሙሉዕ ዕጥቀይ ማለት እዩ ድሕር መርዓይሲ ሓደ ነገር ክገብር በቃ መዘከሪ ገረ ክወርድ ካብ ዝብል ሓሳብ ማለት እዩ እዚኣ ጨኪነ ተበጊሰላ ዘለኹ ነገር እያ ቁርብ ብቕዓተይ ለጠቒሉ ጸኒሕዩ መጽኒሕዮ ምኽንያት ካብ ቁርብ ትውድድራት ኣብ ዘሎ ቁርብ ንዓይ ይንእሰኒ ትውድድራት ማለት እዩ ቁርብ ነተን ፓወር ዘለወን ናኣሽቱ ትሕቲ 23 ዓመት እዩ ዝኾን ኣብ ሃገርና ዝስራዕ ኩርሶ መብዛሕትኡ ኣነ ግን ብዙሕ ዝበለ ኪሎሜትራት እዩ ትናተይ ብቕዓት ተቐይሩ ማለት እዩ ኦሬዲ ኣብ ሰዓት ስጓል 26 ዓመት ኣለኹ ኣብቲ ዝዓበየ ካብ 150 ንላዕሊ ዘሎ ኪሎሜትራት ዝያዳ ክነጥፍ ትስርሐይ ማለት እዩ ይምስከም ቁርብ ትብቕዓተይ ኣብዚ ወላ ኣያተኻን ቀዳማይ ካልኣይ ኣያተኹን ክወዳደረን ወን ኣይክእልኒ በርከም ስእሰን ሓድሽ ሓይሊ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ቀልጣፍ ኣለውን ኣነኻ ኣብ ሬስታንስ ተጻዋርነት እዩ ዝፋላለ ማለት ትብቕዓት ብኸምዚ ግን ኣብዚ እንዳተወዳደርኩ ከም ውድድር እውን መዳለው እንዳገበርኩ ኣፍታ ናይ ኦሎምፒክ ናይ ጃፓን ግን ክዳለው በቃ ካብ ሕጂ ማለት ትመደበይ ንሱ ኣቶ ሮቤል ከነዚ ተበጊሳሉ ደላ ከመይ ከተታባብዓ በከመይ ክትሕዞ ናይ ሓባር መደብኩም እንድሌትኩም እንዲ ወበዝ ሒዛቶ ደላ በት ወሲናቶ ደላ ድሕር መርዓ ናይ ምቁራፃ ኣነ ሕጉሴን ምንታይ ዓብ ነገር ኦሎምፒክ ጾታ ስለ ጽብያ ደሎ ግድን ተሰማሚዕና ኢና ቀድሚ መርዓ ኢና ነዚ ነገር ዝወሲና ማለት እዩ ድሕሪ መርዓውን ኣብ ትሕጽኖት ሰሙን ምስ ዓረፍና ናይ ንጎሆ ተታሒዝና ኢና ንጎይ ምንታይ ኣብ ክብደት ንምጥፋ ማለት እዩ ተታሒዝና ኢና ንጎይ ኣብ ምድላው ያደላ ምስ ጀመረቱን ኣብ ጎና ያደለኹ ብዝበለጸኻ ከም ትዕወት ኣነ ሩዴን ምንታይ ቀን ሕጂ ኣብቲ ህይወት ከየላ ኾላ ሕጂ ግን ምስትመርዓ ምስትኹሉ ምስትሞራላ ስለደላስ ገድን ዩ ዓብዓወት ሒዛትና ክንመጽና ሃገርና በዚያ ኣሞዳታ ክትብልዎ ትደልዩ ንፈተውትኩም ቤተሰብኩም ብዙሕ ብናይ ኤርትራን ሚድያ ኔትወርክ ዝከታተል ተዓዛቢ ስለዘሎ እንታይ ክትብልዎም ምደለኹም ጽብቕቲ ተኣሽምያ ጽብቕቲ ሕቶ ኣዚና ኢና ነመስግን ማለት ዝመርዓና ብኮሮና ነይሩ ብዙሕ ሰብ ክንዕድም ብዙሕ ሰብ ከነ ማእኸል ነትን ፈልጦ ዘበለ ዝተገበረልና ዘበለ ከዓ ክንነግርሲ ሓሳብ ነይርናይ ግን ሓፂሩ ማለት ካብ 10 ሰብ ስለዚ ሓልፍ ዝነበረ ኩል ነገር ሕፂርና ብስእሊ ጥራሕ ወዲና ማለት እዩ ነቶም ፈተውተይ ቶም ዘርኮብ ከዓ ኣው ከለኹ ጥራሕ ክሕልፈሎም ዝደሊ ንደገፍኩም ኣይፈልየና ኣብ ውሽጢ ሃገር ዘለው ኣብ ወፃእ ዘለው በቃ ማስ ብዘይ ቲፎዞ አልሓን ነገር ትገብር ከም ዘይ ትኽእል ሞራል ናይ ቲፎዞኻ 70% ሓይሊ የዝብላ ኣነ ኩሉ ግዜ ማለት እዩ ቲፎዞ ተዘይብልካ አልሓንቲ የለን ማለት ይኸባራት ዓካ ዝኽእል ስለዚ ኣዝየ ዘመስግኖም ዝያዳ ከዓ ስድራ ቤተይ ማለት እዩ ንኩሎም ደቀ ደበሳይ ኣብ ደገ ዝርከቡ ማለት እዩ ኣብ ኣሜሪካ ኣለው ክልተ ኣሕዋተይ ከምኡውን ዓዲ እንግሊዝ ኣለው ኣብ ግብጽ ትርከብ ኣላ ሓፍተይ በቃ ደገፍኩም ኣይፈልይን ከም ንእሺ ሓፍቶም ብጣዕሚ እዮም ዝሕብሕቡኒ ከምቲ ናይ ቀደም ዝሒሉን ዘይኮንስ ብጣዕሚ እዮም ሕጂ ኣዝዮም እዮም በቃ ኩሉ መርዓይ ኩሉ ነገር እውን ንሳቶም እዮም ኣሕሊፎሞ በኣካል ላይ ኣምሪ ተረኽቡ እምበር ብመንፈሲ ሓደ እዮም ነይሮም ማለት እዩ እዚኦም ዘመስግኖም ንኩሎም ቲፎዞይ ከዓ በቃ ካብ ብሕጅስ ዝበልጽ ኣሎሞ ብሓደ ለና ያዝሎም ኣነ እውን ቴንክ ዩ ክብልክ ይደሊ በዚ ዝኾነ ነገር ማለት እዩ ኣብ ደገ ደለው ውሽጢ ሃገር ኩላትኩም እንዳመስገና ኢና እቲ ምኽንያት ኮሮና ዘይተኣኻኸብና ኣብ ደገ ደለና ኣሕዋተይ ዝበዝሓና ናተይ ናይ ሞሳና እንካ ኣሕዋትና ኣብ ደገ ስለደለው ንዓመታ ተኣኻኺብና ብሓንሳ ክንውዕል ዳግማይ መርዓ ክንገብር ኣይ ሆፕ
أو بتحنا حواتنا على صقريدا يوردانوس صقاي صقريدا صقاي بروح صقاي نخلاتكم ثانك يو مورالكم هيفرينا ምናልባት ናይ ዮሃና መልእኽቲ ከተሓላልፍልኩም ዝደሊ ዝተፋላለየ ናይ ሓጎስ መግለጺኦም ዝህቡኹም ቲፎዞኹም ይኹኑ ካልእ ቤተሰብ ቴሌፎንኩም ክትቦም ፈቃደኛታት ትኾንኩም ክትቦም ትኽእሉ ኢኹም በዚ ኣጋጣሚ ናተይ 0716 8630 ማለት እዩ ቴሌፎነይ ብከምዚ ኣኽረኽቡኒ ይኽእሉ እዮም ናተይ እውን ሮቤል ጸጋይ ወይም ቢጆኔም ካዝበዝሕ ሰብ ድፈልጡኒ እታ ናምበርካ 07 40 34 65 በዚያ ትረኽቡኒ ፈቃደኛ እየ ሞ ዝምሳኹም ዝጸናሕናዮ ዘሐጉስ እዩ የቐኒልና ثانك you